السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ یار، میں کل ݙو ویڈیو ݙٹھیاں تے ہک ویڈیو تے تاں میکوں ٻہوں زیادہ افسوس لڳا ہے۔ اڄ دی میری جیڑھی ویڈیو ہے نا، اے ݙو ٻچاں دے اتے میں بݨائی ہے، ݙو ٻچاں دے اتے۔ ݙوہاں دی عمر 12 سال ہے۔ پہلا ٻچہ جیڑھا ہے، جیندی میں تہاکوں کہاݨی اوندی میں شیئر کریندا پیاں، او ہے میاں چنوں۔ میاں چنوں دے وچ ہک چھوٹا جیݙا معصوم ٻچہ، جیندی عمر 12 سال ہے۔ او نال آلے چک دا راہوݨ آلا ہئی۔ شہر دے وچ آ کے تے اٹا چوری کریندا پیا ہے۔ 12 سال دا ٻچہ اٹا چوری کریندا ہویا موقع تے نپا ڳئے۔ او دکاندار تے نال ٻئے دکاندار اس ٻچے دے اتے انہاں بڑا تشدد کیتا، اس کوں بڑا مارا نے، لتاں نال، مکی نال، تھپاں نال۔ یار، جیڑھلے اس ٻچے کوں مریندے ودے ہن نا، او ٻچہ ایویں ہتھ ٻنھ کے آہدا ہئی، چاچا، میکوں صرف 2 کلو اٹا ݙیو چا۔ اس ٻئی کوئی ڳالھ نہیں کریندا۔ او اس کوں جیڑھلے مریندے ہن، او آہدا، چاچا، میکوں صرف 2 کلو اٹا ݙیو چا، اساں بکھے ہیں۔ یار، اساں اتنے بے حس تھی ڳئے ہیں۔ ہک معصوم ٻچہ یار، اس دکان دے وچ، ویڈیو دے وچ ݙٹھا ونڄ سڳدا ہے کہ سینکڑاں گٹو پین اٹے دے، گندم دے۔ اگر اس دے وچ 2 کلو اٹا، 5 کلو اٹا یا ہک گٹو، ہک توڑا اگر اس ٻچے کوں ݙتا ونڄے ہا، تاں اللہ پاک وی خوش، اس دا نبی وی خوش، تے او فیملی we خوش۔ لیکن اساں لوگ اتنے بے حس تھی ڳئے ہیں کہ اس ٻچے کوں اساں تشدد دا نشانہ بݨاوݨا شروع کر ݙتا ہے۔ اساں اس دے حالات نہیں ݙٹھے۔ کیا حق نہیں بݨدا اس ٻچے کوں ٻلہا کے پچھݨ دا، ٻچہ، تیری کیڑھی مجبوری ہے؟ ٻچہ، توں کیوں چوری کریندا پئیں؟ اس کوں، چلو، اگر تساں اس کوں دی مدد نہ وے کر سڳدے، اس کوں اٹا نہ وے ݙے سڳدے، تاں کم از کم اس کوں تشدد دا نشانہ تاں نہ بݨاؤ۔ یار، معصوم ٻچہ ہے، او وی آخر کہیں دا جیڑھا ہے نا ڄایا ہے۔ کوئی ایویں جیڑھا ہے نا چوری نہیں کریندا معصوم ٻچہ، او وی اٹے دی۔ اگر او چور ہووے تاں اٹا چوری نہ کرے ہا، کوئی ٻئی شے چوری کرے ہا۔ اوندی ضرورت صرف 2 کلو اٹا ہئی یار، 2 کلو اٹا۔ یقین کرو، میرے کول اے ویڈیو برداشت نہیں تھیندی۔ جیڑھلے میں ویڈیو ݙٹھی ہے، میرے کول ویڈیو برداشت نہیں تھیندی یار۔ اساں اتنے ظالم تھی ڳئے ہیں۔ جی دوستو، ٻیا جیڑھا واقعہ ہے، میں تہاݙے نال شیئر کریندا پیاں، او ہے جڑانوالے دا۔ اتھاں 1 دسمبر کوں، ایہا جیڑھی یکم گزری ہے، ہک آدمی دی شادی تھئی ہے۔ ہݨ دعوت ولیمہ دی ݙوجھی ݙیہاڑ، او جیڑھی دلہن ہئی، اپݨے کمرے دے وچ ٻیٹھی ہئی، تے اتھاں اس گھر دے وچ اس دلہن دی پہلے وی ہک سسٹر دی شادی تھئی ہوئی ہئی۔ اوندی او سسٹر ہی اتھائیں ٻیٹھی ہئی، تے ٻئی اس کمرے دے وچ جیڑھی ہئی، او دلہے دی جیڑھی بھیݨ ہئی، او دلہن دے بھرا نال اوندی شادی تھئی ہوئی، وٹا سٹا ہئی۔ اے ݙو خواتین دلہن دے نال ٻیٹھیاں ہن، یعنی کہ ہک دلہن دی بھابھی، ہک دلہن دی سسٹر۔ اتھاں اچانک فائر تھیندا ہے۔ کن پٹی دے وچ دلہن کوں گولی لڳدی ہے تے دلہن بیڈ دے اتے ڈھہہ ویندی ہے۔ ہک ٻچہ 12 سال دا، جیندا ناں ارحم، اوہی بھڄدا ہویا آئے کمرے دے وچ، ݙٹھا ہے کہ دلہن جیڑھا ہے نا بھئی ڈھٹھی پئی ہے۔ ٻچہ ݙر کے ولا بھڄ ڳئے ٻاہر۔ 15 تے کال تھی ڳئی ہے، 1122 تے وی کال تھی ڳئی ہے ہسپتال۔ بہرحال لڑکی دی ڈیتھ تھی ڳئی۔ صرف ہک ݙیہاڑ پہلے اس دی شادی تھئی ہئی، ہک ݙیہاڑ پہلے۔ نکاح اس ٻچی دا، جیندا ناں فاطمہ ہئی، نکاح اس ٻچی دا پہلے پاتا ہویا ہئی۔ رخصتی ہݨ تھئی ہئی۔ اس کمرے دے وچ کوئی میل بندہ کون ہئی۔ جیڑھا ایندا شوہر ہئی، او جڑانوالے شہر، او شیروانی واپس کرݨ ڳیا ودا ہئی۔ پولیس آ ڳئی ہے، ہاں بھائی، کہ انہاں آکھیا جی، اے ٻچی جیڑھا نا ریوالور، اے پسٹل اتھائیں پیا ہئی تے انہاں ٹک ٹاک بݨیندی پئی ہئی تے اس دوران گولی چل ڳئی ہے۔ ساری تحقیقات وغیرہ کیتی ڳئی ہے، تاں اس ٻچی دا تاں ٹک ٹاک the account ہی کوئی نہیں سرے توں، نہ اوں کݙاں کوئی ٹک ٹاک the video بݨائی ہئی۔ جیڑھے اکاؤنٹ ہی کوئی نہیں، اس کیڑھی ویڈیو بݨاوݨی ہے دوستو؟ پولیس والاں آکھیا جیڑھا نا اساں تفتیش کریسوں۔ وت او آہدن، لواحقین آہدن کہ اساں کوئی کارروائی نہیں کرݨا چاہندے، اساں پوسٹ مارٹم وی نہیں کرݨا چاہندے۔ بہرحال پوسٹ مارٹم تھئے، رات 1:30 وڄے انہاں کوں ڈیڈ باڈی ݙتی نے۔ دلہن دے والد اس کوں ریسیو کیتا ہے، ݙوجھی ݙیہاڑ اس کوں دفن کر ݙتا ڳیا ہے۔ اس توں اڳلے ݙیہاڑے پولیس والے آ ڳئے، ہاں بھئی، ساکوں وقوعہ ݙسو۔ تاں انہاں آکھیا جی، ساݙے ٻچہ ہے، ارم ناں ہے، 12 سال دا ہے، ایندے کول اچانک فائر تھئے، گولی چلی ہے، جیڑھی کہ دلہن کوں لڳی ہے تے دلہن دی ڈیتھ تھی ڳئی ہے۔ پولیس والے اس 12 سال دے ٻچے کوں گھن ڳئے۔ ترے ݙیہاڑے او تھاݨے تے ریہے، وت انہاں جوڈیشنل کیتا ہے، وت اس توں بعد چار ݙیہاڑے او جیل دے وچ ریہے۔ چار ݙیہاڑاں توں بعد جج صاحب اوندے نانے دی ضمانت تے، شخصی ضمانت تے اس کوں چھوڑ ݙتا ہے۔ ہݨ اتھاں مختلف سوال لوگاں دے ذہن وچ گردش کریندن کہ او ہݨ ٻچے دا جیڑھا بیان ہے، ٻچہ اے آہدا ہے کہ میں ٻاہر کھیݙدا کھڑوتا ہامی، جس ٹائم فائر دا الا تھئے، ٹھا تھئے، میں بھڄ کے اندر ڳیا تاں خالہ میݙی، اوندی سڳی خالہ ہئی نا، خالہ میݙی بیڈ دے اتے جیڑھا نا ڈھٹھی پئی ہئی تے خون خون ہئی، میں ݙر کے بھڄ ڳیا۔ تاں ٻچے دا اے بیان ہے۔ ہݨ گھر والاں دے بیان تے اوندے بیان آپت وچ نہیں رلدے۔ ٻچہ آہدے میں فائر نہیں کیتا، او آہدن ٻچے فائر کیتا ہے۔ اللہ پاک بہتر ڄاݨدا یار بھئی کے مسئلہ ہے تے کے مسئلہ نہیں۔ ہݨ اے سب چیز نہیں ختم تھی ویسی۔ انہاں کوئی کارروائی نہیں کیتی، ہکو گھر ہے، سب کجھ ہکو ہے۔ او جیڑھے ٻچے تے الزام ہے، او اس دلہن دا سکا بھݨیجا ہے۔ ہݨ انہاں آکھیا دلہن تاں اوہا جیڑھی لڳی ڳئی ہے، او نکا جیڑھا معصوم ٻچہ ہے، بھئی ایکوں تاں بچاؤں۔ ہݨ او ٹک ٹاک دے اتے اوندا اکاؤنٹ کونی، او ٹک ٹاک تے ویڈیوز نہیں بݨیندی۔ ہݨ اگر اوندی اتھاں ہک سسٹر ٻیٹھی ہے، اگر اس تے کوئی ٻیا حملہ کرے، سسٹر بچاوے تاں ہا نا۔ بھئی اوندی بھابھی ٻیٹھی ہے، انہاں دا وٹا سٹا تھیا ہویا ہے۔ اللہ پاک بہتر ڄاݨدا ہے کے تھئے، کے نہیں تھیا۔ ایویں ساݙے نال ہک علاقہ جہان خان، اتھوں دا ہک بندہ ہئی فیصل آباد دا، ٻاہر رہندا ہے۔ واللہ اعلم دبئی رہندا ہے یا سعودی رہندا ہے، میکوں ہݨ یاد کونی، بڑا عرصہ تھی ڳئے۔ او اتھاں جہان خان چک دے وچ پرنا ہویا ہئی، بیوی اوندی اتھاں آئی ہوئی ہئی۔ او جیڑھلے ٻاہروں آئے، ہک رات او گھر ریہے فیصل آباد، ݙوجھے ݙیہاڑے او راتیں اتھاں پہنچدا ہے اپݨی دلہن کوں، بھئی میں ونڄ کے گھن آواں۔ اتھاں جیڑھلے راتیں تھئیں ریہے، سویرے the time تھئے، اے حقیقت والی ڳالھ ہے۔ او ہݨ میاں بیوی ناشتہ کریندے ٻیٹھن، اوندے کول جیڑھا ہے نا، اوندے کول پسٹل ہئی۔ جیڑھا بندہ دبئی چھوڑ بیگم گھنݨ آیا ٻیٹھا، اوندے کول پسٹل ہئی۔ او ناشتہ کرݨ واسطے اس پسٹل جیڑھا نا ٹیبل دے اتے رکھا چا۔ بلٹ اوندا لڳا ہویا ہئی۔ یا جیڑھا نا بتی بور ہئی، لاک کونا ہئی۔ اتھے چھوٹا جیڑھا ٻچہ جیڑھا نا، اے ناشتہ کریندے ٻیٹھن، او چھوٹا ٻچہ ٹیبل دے نال آ کے کھڑوتے، اس پسٹل ݙٹھا ہے نا، او پسٹل نال جیڑھا نا چھیڑݨ لڳ ڳئے۔ ٹریگر دٻا ڳئے۔ جیڑھلے ٹریگر دٻا ہے، سامݨے او بندہ ٻیٹھا ہے، اس کوں فائر لڳ ڳیا ہے۔ ہسپتال گھن آئے، لیکن اس بندے the death تھی ڳئی ہے۔ اے بالکل، اے تاں ہر کہیں کوں پتہ ہے کہ اے اس ٻچے کول اے وقوعہ تھیا ہے۔ لیکن جیڑھا اے وقوعہ ہے، ایندے وچ ٻہوں سارے سوالات ہن، ٻہوں سارے جھول ہن، جیڑھی میݙی سمجھ وچ نہیں آئے۔ اللہ پاک رحم کرے یار ساݙے تے، ہر پاسوں قتل و غارت تے۔ ہݨ کل تھاݨے کالے دی حدود دے وچ ہک یاسین ناں دا بندہ سیاݨی قوم دا ہئی، ایمبولینس ڈرائیور ہئی، اس کوں قتل کر ݙتا ڳیا۔ قتل کرݨ والا کون ہئی؟ اوندی بھݨیجی دے گھر والا۔ ہک او، ہک اس دا بیٹا ہئی۔ اے ݙوہیں بندے ہن، اس کوں جیڑھا نا فائر مار کے تے مارا نے۔ رولا کوئی 40، 50 ہزار روپے دا ہئی، جیڑھا اس ڈرائیور ݙیوݨا ہئی، جیڑھا ایمبولینس the driver ہئی۔ اوکوں، اوندے ترے ٻچیاں ہن، ݙو اوندے ٻچے ہن، یتیم تھی ڳئے۔ مارݨ والے دا ہکو ٻچہ ہئی، اختر جیندا ناں ہئی، او پیو دے نال ہئی۔ اے ݙوہیں وی ہݨ میں سمجھو بھئی لڳے ویسن، پرچہ تھی ویسی ہے۔ ہݨ لکھاں روپے فیسیں بھریسن، عدالت دے وچ چکر ہی کٹیسن، سزا ہی بھگتیسن۔ او 40، 50 ہزار وصول تھی ڳئے۔ ہر پاسے قتل و غارت ہے یار، ہر پاسے سمجھ توں ٻاہر ہے۔ بکھ ہر پاسے نچدی کھڑی ہے، ہر پاسے بکھ ہے۔ اس بکھ دے پچھوں ہک بندہ، ہک ٻچہ، 2 کلو اٹا یار، صرف 2 کلو اٹے دے پچھوں کوں تشدد دا نشانہ بݨایا ڳیا۔ جی دوستو، اے اڄ کل دے حالات ہن جیڑھے میں تہاݙے نال شیئر کیتے ہن۔ کل وت ملسوں انشاءاللہ کہ نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔